خدایا یاد کنے براتاں ای دنیا چند روچے گی، رسول کلمہ یا بوانے ای دنیا چند روچے گی، رسول کلمہ یا بوانے ای دنیا چند روچے گی۔ نمازاں پنج وقت گا ہمیشہ بوانے تابراتا، نمازاں پنج وقت گا ہمیشہ بوانے تابراتا، شپانی نیم پادائے ای دنیا چند روچے گی، شپانی نیم پادائے ای دنیا چند روچے گی، نمازو روچگاں دارے دروداں ہم مدام پانے، نمازو روچگاں دارے دروداں ہم مدام پانے، خداوت رحم بکا برما یہ دنیا چند روچے گی، یہ دنیا چند روچے گی، عذاب قبر تو یاد کاں وتی اعمال نیکی کاں، عذاب قبر تو یاد کاں وتی اعمال نیکی کاں، ببرگوں وتعمل نیکی ای دنیا چند روچے گی، ببرگوں وتعمل نیکی ای دنیا چند روچے گی، خدایا یاد کنے براتاں ای دنیا چند روچے گی، رسول کلمہ یا بوانے ای دنیا چند روچے گی، کجا شو آدم و حوا، کجا شو یوسف و موسیٰ، کجا شو آدم و حوا، کجا شو یوسف و موسیٰ، کجے ایوب و زکریا، کجا شو نوح طوفانی، خدایا یاد کنے براتاں ای دنیا چند روچے گی، رسول کلمہ یا بوانے ای دنیا چند روچے گی۔